ذہن اچ ہے نا، اڄ دی مخصوصی جناب خدیجۃ الکبریٰ دی وفات۔ جیڑھے رووݨ آئن میری سیݨ نوں، انہاں واسطے میں ویݨ شروع کیتا ہے۔ بسم اللہ۔ ہائے ہائے ہائے۔ ایہو بند ولا دھاں۔ جیڑھے رووݨ واسطے آئے ہو، 10 ماہ رمضان دا روزہ ہئی۔ جناب خدیجۃ الکبریٰ دا آخری وقت ہئی، بستر بیماری تے ستے ہوئے ہن۔ ہائے میں صدقے، بی بی آہدی ہے، زہرا ٻچڑا۔ ہک واری انج آکھنا، دھی چھوڑی ویندی ہئی، غریب خدیجۃ الکبریٰ۔ ہائے میں صدقے۔ بھائی آہدے، امیر حسین انج آکھ، دھی چھوڑ کے ٹردی پئی ہئی، غریب خدیجۃ الکبریٰ۔ غریب ہئی۔ ہائے میں صدقے۔ جی، ملکۃ العرب ہئی۔ سارا مال دین توں قربان کرݨ والی بی بی ہئی۔ جناب خدیجۃ الکبریٰ بستر بیماری تے، 4 سال دا سن ہئی جناب زہرا دا۔ بی بی آہدی ہے، ٻچڑا میݙے قریب، میݙا پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے۔ ہائے میں صدقے۔ بی بی آہدی ہے، میݙا پتر کوئی نہیں، میݙی ہکا تاں دھی ہے۔ بی بی آہدی ہے، ٻچڑا میݙے قریب آ۔ بی بی قریب آئی ہے۔ ہولے ہولے آواز ݙے کے آہدی ہے، زہرا ٻچڑا، میں عرب دی ارباں پتی مزدور ہاں۔ میں تیݙے بابے دے گھر آئی ہاں، محض خاطر ہک مقصد گھن کے۔ اماں جان، کیڑھا مقصد؟ بی بی آہدی ہے، میݙا مقصد ہئی، میں زندگی ساری دین دی خدمت کریندی رہساں۔ ٻچڑا، میں زندگی ساری دین دی خدمت کریندی رہ ڳئی ہاں، میݙے کولوں کجھ باقی بچ ڳئی ہے، جیڑھی باقی بچ ڳئی ہے، تیݙے حوالے کرینی ہاں۔ توں ڄاݨ دین ڄاݨے۔ بی بی آہدی، اماں، میں وی وعدہ کرینی ہاں، میں دین دی خدمت کریندی رہساں۔ اگر میݙے کولوں کجھ باقی بچ ڳئی، جیویں تساں میݙے حوالے پئے کریندے ہو، انج یار میݙے چوں میݙی کائی دھی ہوئی۔ ہائے میں صدقے۔ میں اوندے حوالے چا کریساں۔ ہائے میں صدقے، ہائے میں صدقے۔ بھائی جان، بڑی سوہݨی ڳل کیتی امیر حسین، اے دین بچاوݨ آلیاں ہن وی دھیاں، دھیاں بچیندیاں رہیاں دین۔ ہائے میں صدقے، شالا میں پڑھ لواں، توں سݨ لویں۔ بی بی آہدی ہے، میݙا ٻچڑا، میݙا آخری وقت ہے، ماء دی دل نوں تسکین ݙیوائی ہئی تاں بابے نوں آکھ، ہک واری میݙے بستر بیماری دے قریب آوے۔ بستر بیماری دے قریب آوݨ دا نام آوݨا۔ جناب فضہ بھاویں کݙاہنن اٻاہلے قدم چائے۔ پہلی دفعہ اٻاہلے قدم چا کے میݙی سیݨ ٹری اے، بابے دے کول آئی اے۔ بابا، میں ݙیکھ، میں تیݙی دھی بتول آئی کھلوتی ہاں۔ بابا، میݙی ماں دا پتر کوئی نہیں، میں ہکا دھی ہاں۔ میݙی ماں دا آخری وقت ہے، بستر بیماری دے قریب آؤ۔ کائنات دے نبی بستر بیماری دے قریب آئے، ݙس تاں سہی بتول دی ماں، کیوں بلائے، کے آکھݨا چاہندی ہیں؟ بی بی آہدی ہے، سردار، میں تیݙے گھر آئی ہاں، بھاویں اوکھے وقت گزارے یا سوکھے، اف نہیں کیتی، اڄ منت کرݨا چاہندی ہاں۔ کیڑھی منت؟ بی بی آہدی ہے، میں ساری زندگی سرتاج میݙا، او توڑے اوکھے وقت گزارے، نہیں اف کیتی، میں اڄ توڑی نہیں کیتا کوئی اس۔ اڳلی ڳل سمجھے بھائی۔ بی بی آہدی ہے، میݙے پتراں دی جا زہرا ہے، او رکھے ایندے نال پیار ہے، میݙے بعد نہ رووے دھی میݙی، کرو نال میݙے اقرار۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میݙے جی، جی نوکراں، رو پیا ہے، معافی منگ کے۔ ہائے میں صدقے، ہائے میں صدقے، میں قربان ہویاں۔ بھائی آہدے، امیر حسین ݙس تاں سہی، جو بی بی آکھے میرے بعد نہ رووے دھی میݙی، کیا بی بی نہیں رنی؟ میں قربان ہویاں، دھیاں دے پردیوں لئی او ڳل کرݨا چاہنا، اکھ ڄاݨے تے معافی ݙیویں بھائی، میں اے بند اڳلا ویݨ کر ݙیواں۔ تیرے آکھݨ تے میں اڳلا ویݨ کر ݙیواں، بھائی دا جواب ہی ݙے لواں۔ اکھ ڄاݨے سیݨ ڄاݨے، دھیاں دے پردیوں نی۔ بستر بیماری تے ستے ہن، میݙے بعد نہ رووے دھی میݙی۔ سید آہدا، تیݙے بعد، تیں آکھے تیݙی دھی نہ رووے۔ دعا منگو بچی، اپݨے والد واسطے دعا منگاوݨ آئی ہے۔ صدقہ امام، ستویں امام موسیٰ کاظم دی قید دا۔ رحمان اللہ بچی دے والد نوں رہائی دی خبر سݨوا۔ صدقے۔ دھیاں سکدیاں ودیاں ہوندیاں ہن، بابے دی قید کݙاں چھٹدی، بابا وطن تے کݙاں آندی۔ عید آوݨ والی ہے، دھیاں دی حسرت ہوندی ہے، پیو دے نال رل کے عید کریے ہا۔ اے میں صدقے۔ بچا، اللہ بھاویں واسطے رہو بھائی، اللہ بھاویں واسطے رہو بھائی۔ حوصلہ بھائی، حوصلہ۔ ہاں۔ بھراواں دے باجھ، پیواں دے باجھ، دھیاں نوں عیداں چنڳیاں نہیں لڳدیاں۔ ہائے میں صدقے۔ اللہ واسطے ݙیکھ میدر سید آہدے، بی بی، میں وعدہ کرینا، جتنے تائیں میݙی زندگی رہی، تیݙی دھی تے کوئی ݙکھ درد نہ آسی۔ جݙاں میݙا دنیا توں انتقال ہو ونڄݨا ہے، وت ݙکھ ڄاݨے، تیݙی دھی ڄاݨے۔ اے میں صدقے۔ حال حال وعدہ کیا دے، زمانے دے نبی، علم نبوت رکھدے ہو۔ مینوں ݙسو تاں سہی، تہاݙے بعد میری دھی تے کیڑھے ݙکھ درد آوݨے؟ سید آہدے دل برداشت نہ کریسی آ۔ بی بی آہدی ہے، نہیں، ضرور ݙکھاؤ۔ سید آہدے، ضرور ݙیکھݨے چاہنی ہے، وت میݙی انگلیاں دے درمیان ݙیکھ۔ انگلیاں دے درمیان ݙٹھے، روندے روندے غش آئے، کنیزاں تلیاں ملیاں، غش توں افاقہ ہوئے۔ سید آہدے، ݙس تاں سہی، دل برداشت نہ کر سڳیا، کیا ݙٹھئی میݙی انگلیاں دے درمیان؟ جناب خدیجۃ الکبریٰ دی کوک نکل ڳئی ہے تے ہکل ماری ہے۔ بی بی آہدی ہے، تیݙے منبر اتے کوئی ہور ٻیٹھے، ماحول مثال کچہری، وݨ سائل پیکا حق پئی منگدی ہے تخت نشین۔ کر نہ ماتم، جیندے مذہب وچ ماتم جائز ہے۔ رووݨ ݙے بھائی۔ بس۔